السلام علیکم فرینڈز، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ خیر خیریت، طبیعت سے ٹھیک ہے؟ خوش باش ہو؟ بلوچ لوک جیڑھے خوش رکھے، آباد رہو۔ سڄݨو، اڄ اساں ہیں ڈیرہ غازی خان۔ کیڑھا اݙا سݙیندے سر؟ یارو کھوسہ۔ یارو کھوسہ، یارو کھوسہ۔ اتھاں ہک اکیڈمی ہے سنگر دی، ٻہوں ہی اچھے سنگر ہن، بلال احمد بزمی صاحب۔ انہیں دی اکیڈمی تے ٻیٹھے ہیں ایں ٹائم، اور انہیں کولوں تھوڑا جیہا آئٹم وی سݨدے ہیں۔ آئٹم توں پہلے ہک ادھ انہیں کولوں تھوڑا انہیں دا تعارف پچھدے ہیں، انہیں دے اپݨے منہ زبان، اوندے بعد انہیں کولوں ہک آئٹم وی سݨ گھنسوں۔ اچھا، میں کیمرہ اݙے پھریندا پیاں اور باقی دوست وی ٻیٹھے ہن، ٹھیک ہے نا، انہیں دا وی تہاکوں میں تعارف کروا ݙیساں۔ ٻہوں اچھے سنگر ٻیٹھے ہن ساݙے کولوں، ماشاءاللہ، سریلے سریلے۔ جیں ٹائم تساں اے سنگر کوں سݨسو، انشاءاللہ عطاء اللہ خان دی خوشبو آسی انہیں سنگر وچوں، ٹھیک ہے نا؟ میں انہیں کولوں تھوڑا جیہا تعارف پچھداں تے تساں انہیں دے اپݨے منہ زبانی تعارف سݨ سڳدے ہو۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جناب؟ ٹھیک ٹھاک ہو؟ خیر خیریت، طبیعت سے ٹھیک ہے؟ اپݨا ناں شریف ݙسیسو جناب۔ میرا ناں سئیں بلال احمد بزمی دے ناں مشہور ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تساں اتھاں ہی رہ ویندے وے؟ اکیڈمی تہاݙی کتھاں جگہ ہے؟ اکیڈمی ہے، دکان وی ہے، کاروبار وی ہے۔ ماشاءاللہ۔ شوقیہ کم کریندے ٻیٹھے ہیں اساں۔ زبردست، زبردست۔ کہیں سڄݨ کوں اچھا لڳدے، کہیں کوں برا لڳدا ہے، تے او اللہ بھلا کرے اوندا۔ بالکل، بالکل۔ بہرحال، تساں لنگھ آئے وے، تہاݙی جاہ تے ساکوں خوشی تھئی ہے ساکوں۔ صحیح، صحیح، موسٹ welcome. ساکوں وی ایں جاہ تے آوݨ دے بعد اتنا خوشی محسوس تھئی ہے کہ واقعی ڈیرہ غازی خان دے لوگ ہن نا جیڑھے ٻہوں ہی محبت کرݨ والے، ٻہوں ہی دل خوش کرݨ والے ہن، ٹھیک ہے نا؟ اچھا، آپ ہوری دے ایویں پچھ سڳدے ہیں کہ استاد صاحب؟ استاد صاحب ساݙے، جیندے کولوں وی اساں کجھ پچھے، ساݙا استاد ہے۔ ماشاءاللہ، بالکل۔ تے عطاء اللہ عیسیٰ خیلوی خان صاحب، او وی ساݙا پسندیدہ سنگر ہے۔ ماشاءاللہ۔ اساں بچپن کنے ہوں کوں سݨ ڄلے ہیں۔ واہ واہ، ماشاءاللہ۔ تے دل وچ اساں ایہو کجھ رکھدے ہیں بھئی ساݙا استاد ہے۔ واہ واہ، واہ واہ، واہ۔ تے اے جیڑھا ہے غائبانہ جیکوں آکھ سڳدے ہو تساں، پتہ نہیں کیا آکھ سڳدے ہو، ساݙی۔ بالکل۔ اساں ہوندی مطلب ہے، ہوندا ݙوہڑا آہدے ہیں، کوشش کریندے ہیں ہوندے انگ وچ، لیکن تے او تاں اساں نہیں بݨ سڳدے۔ ہاں، ہاں، بالکل، بالکل۔ خان صاحب لوگ۔ ہاں، انہیں دے جتنا وی تعریف کرو کم ہے۔ بالکل۔ تے شوق رکھدے ہیں، انہیں دے گانے نال محبت رکھدے ہیں۔ واہ۔ جیڑھا گانا انہیں ڳائے، اساں اوکوں ݙٹھے، بھئی اے کیویں ڳائے پئے نے، کیڑھے سُر کنے ڳائے نے، کیڑھے راڳ وچوں ڳائے نے، انہیں کوں ݙیکھ ݙیکھ تے، تے انہیں دا انگ استعمال کریندے ہیں۔ باقی اساں انہیں دے وال برابر نہیں تھی سڳدے۔ بالکل، بالکل، کوئی شک نہیں، کوئی شک نہیں، کوئی شک نہیں۔ اچھا، آؤ دوستو، رل کے سݨدے ہیں ہک آئٹم، ٹھیک ہے؟ Thank you. ہجر فراق توں واقف ہاں، تے ہن دل وچ زخم ہزاراں۔ سوہݨے سڄݨ دی بے انصافیاں دے میݙے کول ثبوت ہزاراں۔ طوفان ظلم دا ویڑھ ڳیا ہم، تے ودا رو رو وقت گزاراں۔ اے لوکی بھاویں کجھ پیا آکھے، میں اس ٹھڳ باز دا تابعدار۔ کوئی جوڑی